أعوذ بالله من الشيطان الرجيم شيطان دوتوري من نخخرين يا أيها المشاكين لا تتوتون يا أيها المشاكين لا تتوتون إن دقاني أنا رجل غريب ليس بمشرداني بھائی بزرگ اور دوستو اللہ تعالیٰ سند سٹھا کرم تو فضل یمس یت جائے پہ ونکس جمع کر اور یتنس دتن اس درس منزل کتاب پرن اخ وقت اخ چونکہ میں پر منزل کتاب ہند اخ وڈ اخ یا یل مچا چھین لا تن دکانی انا رجل غریب لیس بھی مچردانی اخ وقت اخ اس یمہ وقت مہو تم مچھو گٹکار اس تلمت یت دنیا اندر تم سات اخ پیر صوبہ اخ تم لکن دوا دیوان دوا کیا اس دیوان یون کی دعا اسک دیوان دعا اس تم ہند خاطر یہ تھی یم سات گرس اندر واتو تت گھ کمرس من شنگن بروٹ پرن یا ای حل مچھا چھینو ای مہو تم مچھو لا مس کرو تند کانی کنس تل یا ایل مچھا چھینو لات تند کانی انا رجل غریب لیس بھی مچھردانی بس اخ غریب گروسا اخ مچھن مچھردان تن اور یم سات یہ دعا پرن تم سات مہ تو مچھ غب گسان